بسم الله الرحمن الرحيم. چلیبا تھاسی رمضان المبارک کی یامنا متک مغن لیبا تھا اللہ رب العزت نا رمضان المبارک سیدھا سرعوم تو نکھائیدوک بھی اہان بگی ترانی سنا برکت کی رحمت کی انی صبحی ترانی سنا مغفرت کی ادوگا ہم صبحی ترانی سنا جہنم کی میدگی کرنا با کوک تہان میں منت ہمو سے کو اہان بگی ترانی سیدھا اللہ کی رحمت اللہ کی منوں سی پھنگدہ بنے انی صبحی ترانی سیدھا ای گی لیکربا گناہ سنگ اللہ نے کوک پیرنے ادوگا روئی بگی ترانی سیدھا اللہ رب العزت نا جہنم دے گی ایسی کوک لگنی آئی بگی وعدانے ادو با میرے محترم ای کوئی گی تموئی دا مکتن کھنجندنا یمو چنگزندنا ای گی پون کن مری گی پون سیدہ ای کوئی روزہ لانی آئی با مومن مسلمان کدی مکلوئی نگی لوئینا ہراو رمی سیلیبریٹ رمی ہراو پھنگدوک رمی اما سن مسجد کی مائکیدہ نونگ نینی نترنہمنی ہفتہ اما پابندے گی ساتھ لام مدو کی متنگ دے گی اللہ نا ننسیبہ اور آبا متنگ دا کوکلم دا گی تیمنگ یورک پدا ایسی ایگی اعمال سنگ سیدہ کوتائی سم توبہ ہوئے سم توبہ ہوئی پسک انی دے کوئی اعمال سی زائد ہوئے عبادت کی مکل انی مکتنے کوئی نزائد ہوئی سی نمبر 1 بدنی عبادت ایگی حق چانگ نا پانگن نا توریبا عبادت سنگ سے سیدھا ای نا کمزور توے کرم بھائی نا فجر کی نماز سے سہری دی ای کمپلسری ہوئے نا ہوگا لی الحمدللہ ادوگا سہری لوئی بگا ازان لاؤ بائی کوئی غائبنگ ہم دے کناغم بمیوئی کرانا سستی کائلی تنبدگی مسجد پو یوگ تو اوبا تارگا دے گی منت منگا گی تم سید وات کی با تارے کھل لگا مسجد یو تو رکھتے ازان غائر رگا وضو کہ دورگا پھکتا آدن غائدن لئی جماعت کی پرواہ تو دے نماز سوندو تم انی صبح گروپ امنا کونا سولگے سولدہ مینے ہے سولو ایدی چندی سوا یہائی دبا دو تھبو کوئی نا سکسون سوندب شہری کتن گنتک نا چارنی ادو غائدن لئی بدو وارے نا مکتم تھکرنی سی کوتاہی اچوبہ کوتاہی ہے منے حالانکہ روزہ ہیلی با می پون کدنگ مک سہری لوئی نا چاری بنی سہری لوئی نا چاری بنی سہری چاری سی لوئی رمداگی متن بو چا بسینا 70% 80% بھو بنے تو وہ مسجد دے یورا اسی دی 2% 3% گھگتنے سکرائی دنو بھئی کوئی گی ایمان سے چت کھرس سہری چارنگائی کھکی روزہ رہا ہاو بچارنگائی کھکی روزہ رہا نتے میرے محترم روزہ دی اللہ ابو ننگسنگ لگا ایگی غمجبی پانگننا تھونانا لپا پیسانا اللہ ابو تانجہونا بتھانے جس طرح ای کوئی نا پوینو دا مہی مرونگ لوگو رنگائی کی ہو نہیں پوینو دا بھو چینگ وانجی لودرگا لیجی لودرگا کرم کاندلے یہو گنے کھن نہیں بھو متم چانا لو انگائی کی ہو نہیں ادو گمنا رمضان المبارک کی تھا سے عبادت کی پوینو نے مسجد آئی کی او کی با کمی کو تاہیہ لے رمب سنگ دو پور تورنگ آئی گئی کوئی فکر تو اسے ادھے امکا زہر تم بدے کوئی چت کرے زہر تم بدا اثر سے کوئی کی افطاری کی پوچھے لانگ بدا مغرب رواز ہوئینا چت نبی ہوئینا افطار تنگ بگی دمکتا ایسا آنا کوئی بدا کوئی محلہ کی میسی وہ سیکھ اکتر آب جمعہ دمی کے ہم سولی آہان بگی نمید نینی گمنی دو دی چنگک پا متم دا گاری سے ہورون پید ردی توجیل لگ پدا تکھائی کے دیتا ہوئے با میسی کرک ان ہے سی تنتے لمبے اندسو کاری اینگ نا تھورک پا درکار ہمتا ہے با حوجیک سی نا فجر دا سمی پمانگی پمانگ ایسا دا سو پمانگ ہانگ با گروپ تیانگ ہانگ کر دی تم چلے ادوگا مسجد ام دینا ام دا تم متم مانگل لے مسی میرے محترم کرینو ای گی عبادت پو مانگل لنگائی گی مچاک امن ہے
سی شیطان نتے سی شیطان نتے ایگوندا یاوریبا نفستودا ایگوندا فتبا ہینبی لیکھبدو ادونا مرم اویرگنیبا ngasi ایگوندگی دور توخرسی شیطان نویبا تارگدی سیری کی چابگی فرصت ایکوئی پیروی دبنیبا روزہ ہینبگی ایگوندا طاقت یاولوی دبنیبا قرآن چنتی توبی ہنگلک کدمیبا کلم کلا گناہ توبی ہنگلک کدبنیبا الحمدللہ کلم کلا گناہ توبہ ہانا لمبین سروکتا دیگی چروکوک امفوبو اوبیارم دمی جوار سانبا اما لوینا پھمم بنی الحمدللہ رمضان ہو رکھ دیگی پھم کدرے سی اللہ نا شیطان پھاجن کی بگی علامت اچوبا امنے اسے نو مائتارا گا دم دام دا چلم بطورم با میام دو لوینا ہندرے ادو ایگوندا ngasi نماز سوننگ دا بگی اپام با پوک ترسے سوننگ بگی اپام با پوک ترسے مرم کرے گی نو ایگی ہے نبی تھا تراغ مات ہوئی دا ایگی ہے نبی لیکھی بدو سیدھا سو سنگجل ایمیں ادنا مسی دور تورنگائی گئی کوئی فکر توسی کو نہ تب تارگا دی اینا ثواب برباد گناہ لازم موجی لکنے اینا توریبا عبادت سے سکن تنگی سرائین بنتنا کئی گنبام پوکانے با پھنگوئے انیسو با پوسکنا مالی خدمت تورگا پیسانا متینگ تورگا عبادت توبا یامنا پھابا تھابا منی سی اللہ نے میپون کو دیں گی پی بنگم دے اللہ نے میپون کو دیں گی پی بنگم دے ید العلیاء خیر من ید السفلی متکت لیربا کچھ نہ مکھاد لیبا کھتگی ہے نہ پھئینا ایب دی نی بدے گی دی پی بنے ہے نہ پھئینا ادو ہائی ربا متم سدا ایگی لپا پیسہ سے نمبر 1 اخلاص کے ساتھ حلال کمائی ہوئی با انیسو بنا اخلاص کے ساتھ اللہ نے یابی نہ بکھکنی آئی بھائی کوئی خرچتا اسے پیچھا بھی تکتا ہوئی بارتون تھا متم دا کریے نہ آئی فلانا دو ایگی ہوندہ ہائی رکھتے ما یا اور دی این ہوئی گا پنر ہوئی آئے نعوذ باللہ سی سنگتو تو روئی دا بنی مان ہائی دب دو ماں کی موا چانی ای دینی بھائی نکل لگا ضرورت مند نکل لگا پیچھا کا دور میں با پھرے ماں ضرورت مند نہ تریدنا پیچھا رونو با نخرابیم کوجلو یتیمم کوجلو نترن طلبام کوجلو نترن لمبی اندگی اچت پمیم سفیرم کوجلو پیچھا کھودو نہیں ہے نا بہلو لئی گنے توبو تبو کری ہوئی بتائی پیچھا سے بھائی کوئی لوئی نا ای مرو مپانگ سو پیچھا سی کھنگ چانب سو پیچھا سی لندون گی نتبدا ای افطار تا ولی بنی نا نیت سی نا بارتون ہارے گا پیچھا سے اسیم با پیسا دو گا پیچھا سے دعا تورم با تورم دو درکار نتے ای گمنا دعا تورگا یو دب نتے تودرگا نا یو رو دب نتے اللہ نا ای کی تھموی دی اوری ہے ادنا دعا رون دی یام چتیرو نو ای کی اخلاص تو دی یام چت لو ای کی اخلاص تا یام نا چت سے با ادو ای بتا رگا دی انشاءاللہ ای کوئی لوئی نگی لوئی نا مائی پاک کنے با اور وی بدا اپیل اما ککتنگ ای کوئی لوئی نا یونگی جمع دار وی با ای نا پکچاک ہون بسی می پھنا یام نا یورم گنی ای کوئی اوجکتے گی ہونا کل لگا چت سے با ای گی چا نماز سولم دبل ای با دو ای کمپلسری ہوئی نا فجر دے گی دی سولن گے بالک پارا بسنگ دی ای با ای کوئی انشاءاللہ ارادہ تا اسے با اللہ نسو قبول تو بھی گنی اللہ رب العزت ای کوئی خودم و عمل تو بنگم بی توفیق بھی نبی ہو سن